بچک گوانڈو تئی پہ ہمے دائیں؟ آؤ، من پہ ہمے دائیں۔ برو توار کن۔ ہاں، تو حالی اش کتا؟ تو بیستمی نفر ء، یکے راو یکے کئے، یکے راو یکے کئے، زان چی یے؟ ترا مستریان کارا کار نی۔ برو تئی پتا توار کن۔ شر برے، من پہ اودا بیٹھ کئے۔ رجب شعبانانی ماہ شروع بہ، ایشان روگا، روگا۔ من لوگ کشگا بازاری کتگے، میتگ پر مردما۔ بیا، بیا، ادا چہ بیا۔ ابو، دگہ یکے آتکہ ترا پلوٹی۔ توار کن بلکہ توکا۔ بیا نا، اوشتاتگہ تو کوست مردم۔ بیا، بیا توکا بیا۔ بیا۔ آناں چہ نشتہ برو۔ اودا۔ سلام علیکم حاجی صاحب، تو چطور ئے؟ ڈاڈ جوڑ ئے؟ سلام، واجہ جوڑ ئے؟ ڈاڈ ئے؟ جوڑ ئے، سلامت ئے؟ طبیعت وش ئے؟ شکر اللہ۔ خیر ڈاڈ بوتے واجہ تو؟ شکر۔ ڈاڈ وش ئے، دگہ چہ حال احوال ئے؟ شکر اللہ، تو چطور ئے؟ ڈاڈ جوڑ ئے؟ شکر اللہ، الحمدللہ۔ تو ڈاڈ وش ئے دگہ؟ شکر اللہ۔ واجہ من اشکتہ تو وتی مال زکات کشگا ئے، غریب فقیران دئیگا ئے۔ تو فقیر غریب ئے؟ واجہ منی چوک بیمار ایں، من واما چہ گردنا باروں، من سک بدبہتوں۔ مرچی دا ہر کہ آتکا گوشتی من بدبہتوں، من وامداروں۔ دگہ گپ ایش ایں کہ من کوراں بس چی دئیگا اوں زکات۔ تو و کور و نئے، ماشاءاللہ، تی چم پچاں، تو ٹش پش ئے و۔ مستریں کور واجہ منوں کہ سکییں خدای درگاہ من ندیں۔ تئی پیمیں گدای کرا ما آتکگوں، من سکیں کوری اوں۔ تو بلائیں جوانی، اٹا کٹائیں نوجوانی، برو کارے کن، دندائے کن۔ تو اشکتگ کہ من ادا زکات دئیگا، ہمودا دیم شکین نے آتکگا کہ من زکات بدیے۔ تو دنا بیکار ئے، تو دنا قول ما کسے کوری ئے، لنگی ئے۔ برو کارے کن، دندائے کنے۔ من پہ یہ تاو سیل کتگاں۔ رجب شعبان ماہ باں یہ درک کن۔ زکات مردم جنوزامیا، سروزامیا داں، پیرینیا داں، ہما حقدار بی۔ تو ٹش پش گوں مزنیں بڈا، تو برو حمالیے کن، تی گدانی استری نہ پرشی وا۔ شر گوشے، من چو تو شر گوشے۔ بلے انیگہ مردم زانگ نیست تو۔ شما پنڈگ عادت کتا، چون بڈ کار نزیری۔ من پہ یہ سکیں لیزگی، من ہچو ہبر کو، ہچو چی کو، ہچ، یہ چمی سکا ہمیں چایاں، چائے بدیے، وتی چا لوٹی۔ چائے بدیے، بلے چائے وانا۔ چائے دینے۔ بیا واجہ، یہ چائے وار نکا تر کن برو۔ من نورم شما چایاں۔ ہچو سوچ پچ مکنے کہ بڈ مزنیں، برو کار کن۔ شما مارا زر نہ دئے، بس را انچو مارا بے عزت مکنے، مئے آبرو مبرے۔ یعنی ما زر و ترا نہ دییں، چا تا نہ ورئے، ہچ تا نہ ورئے، گڑا تا ادا چی نشتگئے؟ بس انچو لیزگی۔ ادا مئے ہمسایگ زکات بار کنگے، برا ہمودا ترا زکات داں۔ شہر من نلوٹاں شما زکاتاں۔ ہمسایگ من گوشی ترا زکات داں۔ شما چہ بدبہتیں مردمے وا۔ من پہ دپرے ہر کسا زکات مدئے۔ اے بارے کجا ملک ئیگاں، کجا چہ کایاں؟ مئے ملکا و سروزام جنوزام مچیں۔ شر گوشے من چو تو آؤ۔ بلے چطورے کنے نی، ہر کس اشکو ما زکات دئیگا ایں کایاں۔ بلے ایشی نی و زکات چیا نیا، ٹش پش۔ یہ و حدا چہ گیش لیزگی کو، ایشی گدانی استری نہ پروشتگا۔ یہ ہاو نہ کار وش نبی نی پنڈا ادا اودا ترنا کجا زکاتی مارا برسی۔ باڈی گونتے، شی باڈ شہر سیمان بلوک کشگا۔ او، انچو شر گوشے تو، بلے مردم چی بکن، یہ ہمیشہ نا۔ نی قول ما کسے اگا رونت کان مر زکات بدیے۔ تی باڈو مدن بر کاری کن، مالی کن، سیمانی، بلوکی، گرانگری۔ بلے چی کنگ بی نی، ہرچ نمونہ مردم کئے نا۔ شن چیز کا قول کو من نماز ٹیمے۔ برو نماز مسیتا۔ چیز کا قول کو، چیز کا۔ برو نماز مسیتا۔ ہاں واجہ، تو گوں سئیں منی چکاں بے در جنگا پتران ئے۔ در پچا، ما اتکیں۔ ہر جاگہ زان دری پچ بی شما پترے۔ چرے تئی پتا تو وار کن، چچو اپار کنائے؟ من پتا چی کنائے؟ حتما کار آتک چی کنونی؟ من پشت نمازا۔ چر نماز حالات پہ توار کن۔ شما چونیں لیزگے وا، یکے راوت کہ کئی لوگی بابی ہوٹلی نئے۔ چر برو آپی بیار، چچو اپار کنائے؟ سام، تو برو آپی بیار، مارا من پتا توار کنو۔ برے۔ اپا چکات کرتم واسطہ سائیکل اچی۔ خیر بی منچو، یک بری صبر کن، چارے بارے چی بی؟ من صبر ما پر نہ چارم، من واسطہ سائیکل اچی۔ اپا روچ آوار ترے۔ خیر بی منچو، خیر بی، شما یک بری اشتاپ مکنے۔ وقت آورا۔ منچو، جلدی وتی پتا توار کن، مارا دگہ دو سے جاگہ روگی گئے۔ من پہ وتی نماز پہ شمائیگی پروشت نہ کن۔ نماز ما پروشتی، بل چارتی بکن۔ ترابی و نیا، مغرب نماز۔ چار رکتا، 20 رکعت نیا۔ من پتا زکات دیگ بند کتا، شمار جواب ایں۔ مئے بہرا بداں، رندا وتی کا وزاں، نی برو تواری کن۔ شر واجہ۔ دل سیاہ کتا مارا۔ چو دیر کنا یار۔ ہاں، انگا نیتکا ایوب۔ انگا نیتکا۔ السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ جوڑ واجہ۔ جوڑ واجہ۔ ڈاڈے۔ شر جوڑے۔ شر شر ڈاڈے واجہ۔ شکر اللہ، شما ڈاڈ وشے۔ الحمدللہ واجہ۔ اللہ شمارا وش و ڈاڈ بکن۔ واجہ مئے چک مک بازاں، کاری روزگاری درآمدے مارا نے۔ رجب ماہیں، زکاتانی ٹیمیں، اوشتات کر وتی بہرا گریں۔ واجہ تو شر شر ہبر آئے وا۔ اے، تئی حالا ما گنگے بباں؟ ما ہو ہبر ہو زانا۔ ما زانے چی وشتا؟ ما وشتا بس گنگاں زکات دیوں۔ واجہ ما ابراہیم در دپا دی، گوشتی تو گوشتا ما کوراں زکات دیں۔ گڑا تو وتی ہبرا یکے کا بہتاوا۔ کوراں وتی بار گپتا، نی گنگانی باریگیں۔ واجہ چو چینا مکن۔ حقی ہبر شے، من پہ لوٹی دک بری بس جنوزام و سروزام زکات بدم۔ واجہ ما انچو راہا اتکگیں، 500 ہزار ما کرایہ داتا۔ یہ واجہ منی میار و نہیں۔ واجہ یہ رندا مر زکات بدے تپری نیائیں۔ ما وتی زکات داتگاں، بس گنگانی بار بچتا۔ ما کجا چہ کن بیاریں؟ تو گنگ میار، گنگ وت کایاں، مئے لوگ درستیں غریب زاناں۔ واجہ مارا روگ باڑ و نیستیں، ما ہمدا گڑا تی مہمان بیں۔ وہدے کہ مارا زرے دست کپی، گڑا باڑو کنی رویں۔ پکو، اد نندگا تی باڑا و در نیایاں، برا مالی کہ تی باڑا و در کایاں۔ ما کجا کاریگاں نگبہ سر؟ ما اگہ کاریگے بیتے نا، اتا زکات گرگا نیاتکگتا۔ اپا مو اپچو ہر وقت کیچتا من پات کن۔ چاری منچو۔ بچا او دا ہوٹلے نئے، تو واپس آئے۔ تئی پیشی میں دا نندو باڑا جم کنو، تو شم واپسو۔ برو تی لوگا واپس، دا واپس جاگا نئے۔ شما پاکیں لیزگے وا، زن زکات گرگ چوشیں؟ واجہ مارا چاگرد و ماحول ء چو کتا، دگہ ما چو نہ بیتگیں۔ من پہ منی حیال ء شما چیزکے بدے بلے رواں۔ منی حیال ء انت۔ تو شمار کاٹ یا کاٹ جندا من بدے، موبائل سر جنانے گڑا تی زکاتاں۔ جنید کاٹا؟ کاٹا بدے۔ تاونی واب نہ تے۔ کاٹا بدے۔ زر نام ایش کو تو پود آتکے۔ جنید کاٹا بدے۔ 1 میلیون تی کاٹا ما جا نا۔ مہربانی واجہ، ما شام کنیں، گڑا چدا چہ رویں۔ مئے لوگ مردم دا نیا، موا بے شام۔ ابا بر من چاکل لوگا شامے کرے، چکاتے کرے۔ شر گوش منچو، پدا، پدا، پدا با، عثمان، پدا رویں، پدا، پدا رویں۔ پدا، پدا، بیا، بیا، بیا۔ بیا، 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 بیا۔ کجا؟ یہ چاکر لوگا۔ اے چونیں لیز کتا؟ سکیں لیز کتا۔ اصلا روگ وڑا نہ اتاں۔ یا اللہ، یا اللہ۔ کجا، کجا؟ تو ہمدا نند، من انی کاں، ہمدا نند، من انی کاں، اشتاپ ایں۔ کجا، کجا، ہاں، کجا؟ تو دیر، بے ادب، سکی بے ادبی ئے تو۔ برو انگو، برو ہمدا نند، من کاں، برو۔ اے۔ ہاں، یا کجا؟ برو اڑے انگو بے ادب۔ ما ترا نگشو ادا نہ بیا ادا۔ ادا نند تو تم کے۔ یا من رندا نک پہ جنونے۔ اشکو مرا نہ کار ات گوما۔ سکی بے ادبی ئے تو، نیا انگو لٹ ورے۔ اے، واجہ واب ایں وا۔ انی وپسگ ٹیم ایں۔ حاجی، حاجی، حاجی پادا۔ تو کئے؟ واجہ حیران مبی، من جندے نیوں، من برکت اوں۔ برکت کئے؟ واجہ من نیکشہر مردمی اوں۔ چی لوٹے تو ادا؟ واجہ تو آپے لوٹائین، من سک تنیگ اوں۔ اچھا، من ترا نگوشتہ بے اجازت کسا میل دائگا توکا؟ من پہ یہ قدیم اشتائگا توکا، انچو گیٹ مک پاک کش یا اللہ گوشت پتر توکا۔ واجہ راست گوشی، بلے یہ گپاں بل تو آپے لوٹائین۔ جنید برو آپے بیار واجہ بدے۔ شر واجہ۔ مرو دستی مشودو کارو۔ تو نے چیزاں سیٹھ لوگا۔ اے شوقیں، شے برونگو ملکا۔ ہمودا شہر رہے۔ یا آپا ور، تو چی چارئے؟ یا اصلیاں؟ تو چی آتکگئے؟ من شما چارگا آتکگوں۔ یا اصلیاں؟ آپا ور، من۔ عجبیں مردمے شما، مردمے قرار و آرام شما گیتا۔ شریں، تئی پہ نپرے چچو تمو دئیگئے؟ چیا زانو حالی اشکتا؟ اڑے ما ہمے زکاتاں گوشوں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ واجہ تو آتکئے؟ جوڑ تو؟ ما شکروں واجہ۔ ڈاڈے۔ شکر برابر۔ شر شر ڈاڈے تو۔ او واجہ، آپی ورئے؟ نہ، مو آپ وارتا۔ واجہ تو گو من نیکشہر نشتوں؟ او واجہ۔ تو خیری آتکگئے؟ واجہ، منا 10 ماہ کہ من ماہان حساب داشتہ کہ کدی شعبان و رجب کائیں کہ من بیاؤں تئی دیدارا واجہ۔ تو زنا انچو مجبور ئے کہ ماہانی حسابا بدارئے؟ واجہ، یہ وشیں ماہ و روچاں۔ قضا یا خوش نصیبی قسمتا بباں۔ واجہ، باز اینگو آنگو مرو، وتی اصلی گپا بجن۔ بس، بے ادب۔ دو مزنیں مردم ابرا تو چی توکا سیٹ کنئے؟ چکا چیا جنئے؟ واجہ چک بے ادبی، یہ بری بری جنگ لوٹی، شے ادب کا واجہ سکی بے ادبی، اودا در دپا انچو من نشتگی آئیگا۔ شما ادب کنے نا۔ دگہ پری تو دخالت بدئے۔ شر انت، آیگ مقصدا بگوش برو۔ واجہ ما آتکگوں زکات گرگا۔ زکات نی، زکات ہلاس بیتاں، تو دیر آتکگئے۔ واجہ منی بہرا بدئے کہ منا دگہ دو سئے جاگہ روگی ایں۔ مئے وتی ملکا گریب مچیں، تو وسرا دل سیاہ بیتگئے، اینچو رایا جنان پروشان بیتگئے آتکگئے۔ اے گوانڈو، تو برو جاگہ بیا پچے کہ ما واپس باندا گپ کنی، تئی پہ دم برتا واپسی ما وابا پاد کو۔ ششی تو بچار گو لوگا شام بام نی، ما سک شدگوں، انچکے راہی آتکوں۔ برو واجہ، برو۔ واجہ، یہ مئے لوگ ایں، ہوٹلے نہ قربانو۔ تو پدا برو اے وا۔ تو برو نا شامی بچار نا، ہرچی ما گوشوں برو، بے ادبی مکن۔ شرے تو چی لوٹے مئے سرا نکپے؟ یہ سال زکاتاں۔ زکات گرگ چو و نہیں؟ شرے زکات گرگ چطورے؟ تو منا ہما پیما زکاتاں بدے۔ شرے تو بے زکات نروے؟ منی ایلا واجہ منا چشیں ارادی نہیں۔ بس شرے۔ نقد لوٹے یا تی کاٹے بجنو؟ واجہ نقدا من کیسگاں جاگہ نبی، تو زانے چی کنے؟ تو یہ سئیں کارٹاں زیر، اشاں 3، 3 میلیون بجن، تاں آدگہ کارٹ گلہ مکن کہ یکے کمتے جا، یکے گیشتر، 3، 3 میلیون بجن۔ تی مہربانی واجہ۔ تئی کارٹ بزاں گلہ کناں، ہاں؟ ہاو واجہ، کم بختاں دل نازرکیں۔ ہاں، بس شریں۔ سنگتی ءَ زنگ جنوں ما، بلے تی زراں جناں نا۔ شاباش واجہ، شاباش۔ ہلو، پولیس اسٹیشن؟ بیائے مردمے مر زوریں زر گرگا وایدا۔ آؤ، آؤ۔ او منی لوگا، منی لوگا آؤ۔ آؤ بیا جلدی شے برے۔ آؤ، آؤ منی لوگا بیائے، بیائے۔ واجہ تو چی کنگا ہوئے؟ آؤ بیائے جلدی، بلے دیر مکنے، بیائے کہ ایشیا برے کہ زوریں زر مارا گرگے۔ واجہ، تو چی کنگا ہوئے واجہ؟ آؤ، آؤ، ہم دے منی ایڈریس شما زانے نا؟ ہمیں ایڈریس منی لوگا بیائے۔ آؤ۔ وش، بلے جلدی، جلدی وتا رسینے۔ یعنی واجہ تو چی کنگا ہوئے؟ بلے کاں ترا براں نا، زوریں زر شما لوٹے۔ مردم آرام قرار ہو شما نئیلے۔ 5 دقیقہ توکا ہمدا آیاں۔ واجہ تو شر نکو، مرد و غریباں چو و نکن۔ 30 ثانیہ شو۔ واجہ زکات دئیگ چو و نئے۔ 1 دقیقہ تے شو۔ شر منی کارٹاں دئے۔ کارٹاں دئے منیگاں۔ چو و نئے واجہ نا۔ یہ شر واجہ یک کارٹیا بجنے۔ 3 دقیقہ تو 30 ثانیہ بچتا۔ شر واجہ کمکے نقد بدئے۔ 2 دقیقہ شو۔ شر واجہ کد ساندویچے و بدئے۔ کمبے چو لیزگی مکن۔ پت چو برو، پولیس کائیں برنتے۔ منا گوشا یہ پاد نبراں۔ تا مرو، او وت براں ترا۔ 2 دقیقہ بچتا، نی نزدیک پولیس نی رساں، ترا وت براں۔ نا، نا، ما گڑا راؤں۔ نہ، تو بنند، بنند۔ نہ واجہ، گڑا چوشی نی بروں گوں۔ تو بنند، بنند، بنند۔ بنند، بنند، تر کائیں بلے وت براں۔ بنند تو بنند۔ بنند، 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 تو چوشینو دیاں، پولیس سر وت دیاں چوشین۔ بنند۔ بوش، کجا رو بنند؟ واش واجہ۔ یہ چہ کجا کایاں؟ یہ تو سک بد عادت کتگاں۔ ما چی زانتا؟ انیگیں دور پہ زور کاں زکات گراں؟ شاید مارا کارون نزانہ گونے، روچ 100 نفر کئے۔ ما حیران کتا، یہ زمانگ مردم زانگ و نباں، کلینا گو نباں۔ تو برو شاما بر شامے وریں، مارا واپسگا ہوشی نہ۔ وابا شمارا پاد کو۔ شرک تو پولیسان سرا زنگ جا، یہ دلا بیت تات کہ شو۔ پولیسان سرا ما زنگ نہ جا، ما ایشی دلاپ کنگی گا۔ ما انچو واسطہ روگا کہ پولیس پیدا گا، مگو بل تچی تر رو۔ میں سرا کپی، چو میں سرا و نکا۔ ہمیں واسطہ مگو پولیس پیدا گیں، کالو ما کسے گا میں سرا بکپی۔ تو برو شاما بر، برو۔ ہاں، شر بشر۔